बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल-हिज़्बुस्सानी मिनल अहज़ाब अस्सबअ। 7 अहज़ाब में से क़बाइलुल ख़ैरात का दूसरा हिज़्ब बरोज़ हफ्ता पढ़े जाने वाला हिज़्ब। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम फ़इन तवल्लव फ़क़ुल हस्बियल्लाहु ला इलाहा इल्ला हु अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मद कमा सल्लैता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन कमा बारकता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अत्तहिय्यातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन। अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अय्युहल मुज़्ज़म्मिलु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अय्युहल मुद्दस्सिरु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका यासीन व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका ताहा व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका हामीम व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका नून व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका क़ाफ व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका साद व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका सिबग़तुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका निअमतुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अज़मतुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका क़ुदरतुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका हशमतुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका इज़्ज़तुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका दौलतुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका नूरुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका ज़ुहूरुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका मज़हरुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका यदुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका हबीबुल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका सफ़िय्युल्लाहि व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अन्नज्मुस्साक़िबु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अल-फ़ज्रुस्सातिअु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अश-शम्सुत्तालिअतु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अल-क़मरुल्लामिअु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अल-कौकबुद्दुर्रिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अल-कौकबुस्सिर्रिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका अल-कौकबुल मुज़ीअु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका कौकबत तजल्लिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका कौकबल क़ुदुस व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका कौकबल अज़ल व रहमतुल्लाहि व बरकातुहु। अस्सलामु अलैका कौकबल अबद व रहमतुल्लाहि व बरकातुहु।
السلام عليك السراج المنير ورحمة الله وبركاته. السلام عليك البشير والنذير ورحمة الله وبركاته. السلام عليك محمد رسول الله ورحمة الله وبركاته. السلام عليك أحمد الله ورحمة الله وبركاته. السلام عليك يا محمد المصطفى ورحمة الله وبركاته. السلام عليك يا أحمد المجتبى ورحمة الله وبركاته. السلام عليك يا شمس الضحى ورحمة الله وبركاته. السلام عليك يا بدر الدجى ورحمة الله وبركاته. السلام عليك يا شمع الهدى ورحمة الله وبركاته. السلام عليك يا مصباح القلوب ورحمة الله وبركاته. السلام عليك يا مصباح الظلم ورحمة الله وبركاته. السلام عليك يا شفيع الأمم ورحمة الله وبركاته. السلام عليك يا خاتم الأنبياء ورحمة الله وبركاته. السلام عليك يا كهف الورى ورحمة الله وبركاته. السلام عليك يا جميل الشيم ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد المرسلين ورحمة الله وبركاته. السلام عليك يا محب الفقراء والمساكين ورحمة الله وبركاته. السلام عليك يا أنيس الغرباء والمحتاجين ورحمة الله وبركاته. السلام عليك يا سراج السالكين ورحمة الله وبركاته. السلام عليك يا مصباح المقربين ورحمة الله وبركاته. السلام عليك يا شمس العارفين ورحمة الله وبركاته. السلام عليك يا محب المشتاقين ورحمة الله وبركاته. السلام عليك يا راحة العاشقين ورحمة الله وبركاته. السلام عليك يا مراد العاشقين ورحمة الله وبركاته. السلام عليك يا دافع البلاء ورحمة الله وبركاته. السلام عليك يا دافع البلاء ورحمة الله وبركاته. السلام عليك يا دافع البلاء والوباء ورحمة الله وبركاته. السلام عليك يا شافع الجزاء ورحمة الله وبركاته. السلام عليك يا قرة العيون ورحمة الله وبركاته. السلام عليك يا سر الشؤون والبطون ورحمة الله وبركاته. السلام عليك يا نبي الله ورحمة الله وبركاته. السلام عليك يا محمد بن عبد الله ورحمة الله وبركاته. السلام عليك يا محمد رسول الله ورحمة الله وبركاته. السلام عليك النبي القريشي ورحمة الله وبركاته. السلام عليك النبي الأبطحي ورحمة الله وبركاته. السلام عليك النبي المكي ورحمة الله وبركاته. السلام عليك النبي المدني ورحمة الله وبركاته. السلام عليك النبي التهامي ورحمة الله وبركاته. السلام عليك النبي الأمي ورحمة الله وبركاته. السلام عليك يا نبي الأولين ورحمة الله وبركاته. السلام عليك يا نبي الآخرين ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأنبياء والمرسلين ورحمة الله وبركاته. السلام عليك يا أصدق القائلين ورحمة الله وبركاته. السلام عليك ما نطقت بالهوى ورحمة الله وبركاته. السلام عليك ما زاغ البصر وما طغى ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأنبياء ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الورى ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأتقياء ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأولياء ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأبطال ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأغواث ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الأبدال ورحمة الله وبركاته.
السلام عليك يا سيد السادات ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الكائنات ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد الموجودات ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد المعلومات ورحمة الله وبركاته. السلام عليك يا سيد أهل الأرض وأهل السماوات ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا نبي الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا رسول الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا حبيب الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا صفي الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا خير خلق الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا من اختارك الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا عظمة الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا خليفة الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا حضرة الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا صحبة الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا حجة الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا رحمة الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا نور الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا محمد رسول الله ورحمة الله وبركاته. الصلاة والسلام عليك يا صاحب التاج والمعراج. الصلاة والسلام عليك يا صاحب الشفاعة. الصلاة والسلام عليك يا صاحب الحوض والكوثر. الصلاة والسلام عليك يا صاحب النعمة. الصلاة والسلام عليك يا صاحب خاتم النبوة والرسالة. الصلاة والسلام عليك النبي الحرمي. الصلاة والسلام عليك النبي العربي. الصلاة والسلام عليك النبي الحجازي. الصلاة والسلام عليك النبي التهامي. الصلاة والسلام عليك النبي القريشي. الصلاة والسلام عليك النبي المزكي. الصلاة والسلام عليك النبي الهاشمي. الصلاة والسلام عليك النبي الأمي. السلام عليك يا محمد ورحمة الله وبركاته. السلام عليك يا أحمد ورحمة الله وبركاته. السلام عليك يا حامد ورحمة الله وبركاته. السلام عليك يا محمود ورحمة الله وبركاته. السلام عليك يا عاقب ورحمة الله وبركاته. السلام عليك يا قاسم ورحمة الله وبركاته. السلام عليك يا خاتم ورحمة الله وبركاته. السلام عليك يا فاتح ورحمة الله وبركاته. السلام عليك يا حاشر ورحمة الله وبركاته. السلام عليك يا ناصر ورحمة الله وبركاته. السلام عليك يا ماحي ورحمة الله وبركاته. السلام عليك يا داعي ورحمة الله وبركاته. السلام عليك يا سراج ورحمة الله وبركاته. السلام عليك يا رشيد ورحمة الله وبركاته. السلام عليك يا بشير يا نذير ويا منير ورحمة الله وبركاته. السلام عليك يا هادي ويا مهدي ورحمة الله وبركاته. السلام عليك يا رسول يا نبي ورحمة الله وبركاته. السلام عليك يا طه ويا ياسين ورحمة الله وبركاته. السلام عليك يا مزمل ويا مدثر ورحمة الله وبركاته. السلام عليك يا شفيع يا خليل ورحمة الله وبركاته. السلام عليك يا كريم ويا حبيب ورحمة الله وبركاته. السلام عليك يا مصطفى يا مرتضى يا مجتبى ورحمة الله وبركاته. السلام عليك يا مختار يا ناصر يا منصور ورحمة الله وبركاته. السلام عليك يا قائم يا حافظ يا شهيد ورحمة الله وبركاته. السلام عليك يا عادل يا حكيم يا نور ورحمة الله وبركاته. السلام عليك يا حجة يا برهان يا أنطحي ورحمة الله وبركاته. السلام عليك يا مؤمن يا مطيع يا مذكر ورحمة الله وبركاته. السلام عليك يا واعظ يا أمين يا صادق ورحمة الله وبركاته. السلام عليك يا مصدق يا ناطق يا صاحب ورحمة الله وبركاته. السلام عليك يا مكي يا مدني يا عربي ورحمة الله وبركاته.
अस्सलामु अलैका या हाशिमी या तिहामी या हिजाजी व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या निज़ारी या कुरैशी या मुदरी व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या उम्मी या अज़ीज़ या हरीस व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या रऊफ़ या रहीम या यतीम व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या गनी या जवाद या फत्ताह व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या आलिम या तय्यब या ताहिर या मुत्तहिर व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या खतीब या फसीह या सय्यद व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या मुत्तकी या इमाम या बार व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या शाफी या मुतवस्सित या साबिक व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या मक़सद या महदी या हक़ व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या मुबीन या अव्वल या आखिर या ज़ाहिर या बातिन व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या मुहल्लिल या मुहर्रिम व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या आमिर या नाही व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या शकूर या क़रीब या मुनीब व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या मुबल्लिग व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या तवासी या हामीम व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या तवासी या हामीम व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या तवासी या हामीम व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैका या हबीब या औला व रहमतुल्लाहि व बरकातुहू। अलैका या मुस्तफ़ा व अला आलिका व औलादिका व अस्हाबिका व अलैना कज़ालिक या नूरल क़ुलूब या क़ुर्रतल उयूनी मा दामतिश शुरूर या नूरल क़ुलूब या क़ुर्रतल उयूनी मा दामतिश शुरूर व मा दामतिल बुतून मिनल अज़ली इलल अबदी। सलामुल्लाहि व सलामुन अलैका या मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला मौलाना व सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व अथबित महब्बतहु फी क़ुलूबिना व महब्बतना फी क़ल्बिही या जामिअल मुतफ़र्रिक़ीन इजमा' बैनना व बैनहु वस्लल वासिलीन।